مشار فيديو تشكل سر Ausbildung كرا Ausbildung كده حكوات قوتن بجبشتي كمهار شار تشكرين قالك ديتر جالقات جو سرفان Ausbildung كرا بايفول سرفان را بايفا فيجل في فيديو ده مكو تمام إجداك هر قالك از الفيديو كده بعد Ausbildung كبتني بكم الفيديو ده زي ما قالت ده Ausbildung كا اتقنجن ألمانيا ده واتهرد بترد كزام حق بيتكري وهكذا هون فيديو هم كابينت كتلسر قناة نشرتكم لازم هون قناة اشتراك بكن وهون جرساوي هون فيخن شبرك لا جرس مرة نفيسن بجن زياد ما فيديو نديا زياد فيديو مرة بشين وقت كذا حلاقة خداو بكم شبر قناة جرناش لازم هون قناة اشتراك بكن وهون جرساوي كن دا وكار رسالة جوارا بيجي في قناتي فيديو تنزيل كريا كرتين هو Ausbildung كيش بان كيفات جربيا كرت تنزاني كف Ausbildung هات كاربي فيجا أو بكياتا شكنات برتشجي وساني وهكذا نزان بيشو Ausbildung كي خو اختيار بكيات بجيز نزان كيفان نزان مش تشتيراتي من فيديو تشجريا كتل فيدرينري سروي رابطي كتليد لينيري كتليدا تي وي فيديو ام بيني كاتشبا وكا طريقه زم Ausbildung كيش خو اختيار بكيا كليا خو اختيار بكيا لازم خو خبل تشتي و هكذا نزاني زم كاري تشتي استفادهش Ausbildung بكا من فيديو كسروي كيجرا تشكريا كتدي سالفي لينكي دا واشترى در كافي Ausbildung كده هي إلكترونيكا أو إلكترونيكا غين فوق غيرته ونزستيمه أفزام شلون كازلام جهازا وان شد كش مجال طبي وان رأي إيش كوميونيكاسيون وان رتشلو زم تواصل وان بيبكا زم وان جهازا شد كا يا قطع كش وان جهازا وان خرابو زم وان جهازات وكوي قتيد بدلينية خرابوي شيء شهادة جراد في غال شو الأبشر وأف Ausbildung چند تولي سالو نيفا تولي سالا بريدا زم 1000 يورو تقريبا تجري وسالا دويدا 1005 يورو وسالا سيدا 1105 يورو والآچاريدا وكل وين نيف سالا ديتا تا زم 1200 يورو يتكري وقتی که زمانو دست بشغل کرد پشتی زمان Ausbildung که خو خلاص کرد 10000 يورو حتی 10500 يورو راتب زلاماتی بجا حسب شركه زامل كدري اوت کا و رقمات كذا بيجم يعني همو تقريبا طبعا باش شركه وان ميني وطبعا زي رابطي فان Ausbildung كذا بيجم همو تشاز جوارك مثلا صندوق الوصف ده هم كانوا خورالي نيرن وقتی که Ausbildung ديتر نيرن اوت كما او كرين ونزانم زام شلو تقديم جد كل الجرا جال وان Ausbildung كذا حكن هذا في رابطين يري تزاني بيش لو زام تقديم بكم مش ورا قوتيات شلو هني وكن مرا زي رابطي جورا أوكم البنفيسن دوق الوصف Ausbildung كنا هي صلحاندن وتشيكرين وكنترول كنا تاريا زامي يكيش فان هرسي جهاز برا اختيار كيات صلحاندنيا تشيكرنيا يا كنترول كنا تارا تيش ورا اختيار كي وقت كتكا Ausbildung كذا سيغشتون خينا أفتش شلوا غياشوا الأبشر زامرات في وسالو نيفا الطولة سالا بري زامي 1000 يورو تقريبا غير سالا دوي 1005 يورو سالا 3105 يورو وسالا شهري ونيف سالا دي تقريبا 1200 يورو وقت كزام كذا شغل ده بشتي Ausbildung كش 10000 يورو حتى 3000 يورو ادنا زام Ausbildung كهشته بانك كاوفمان أو بانك كاوفخاو وقت هون هم وشون فان بانكال ألمانيا وقت ود في كونتو كي خد شيء توسع أو بكن أفيد كم سعادات كن وأنا في Ausbildung تشيكيا مثلا كوندا كاتكو قوم ذيس أو كنتوا كيف كمية كي قوم ذيس قرض كي بنجيوان ببم وإذا بعدت تو وكنا قالقال يا كمثلا قوم أزيشلو خوا ماديا أزيشلو خوا دارين ميا أزيشلو خوا شيء مزجلة حقيم مصرفوت شتو نكمية الزانب حقيم الكوريتشات شتو وسا وقتك خطاك ويوساني في تمساعد أو يبكيجي كي أفشغله إجد سالة تفسير سالة طولة وغاشوا لابسوس زامرات في Ausbildung ده سالة بري هرما 1000 يورو يدنا زلامة تقريبا والسالة دويدا 1100 يورو يدنا تقريبا وسالة سكيدا 1106 يورو يدنا زلامة وبشتي كزلامة خلاص كر 1200 يورو حتى 1500 يورو اتبع راتب زلامة Ausbildung كهفتة شيء فيزيك لابوغانت أو فيزيك لابوغانتين الفي Ausbildung كده زام شلوت كزلام اختبارات أو تجارب أو فيزيائية أو الكل مختبر ده مثلا واشترى بجنة وقتي واختباري وان شوكي هم كاشترى نفيسي وان إيه وكاش بعلم الفيزياء واشترى إيه وكبروفيسور تشو يدنا وبجنا طبعا اختبارات تشتانا وبكا ولازم تفانا وبتشتدفي غال شو لابشور سزلا مرادفي وسي سالو نيفا الطولي سالة بريد Ausbildung 1000 يورو تقريبا دنزلاما سالة تلوي 1120 يورو دنزلاما سالة 3108 يورو دنزلاما وسالة شاري 1207 يورو دنزلاما بشتي كزلاما Ausbildung خلاص كرش 1200 يورو حتى 1500 يورو برات بزلاما Ausbildung كشاشة سوشيال Versicherungsfach angestellte أو Fach angestellte نافقي دريشة وأفتشلوت كا زلام مساعدة خالكت كوكات الشركة كده شغلي زام يا كتأمين صحي وكا أو كوانا في كون ناس كل شركة كوساني ده قال الجهاز زام تيم شغلي زامش وكا التأمين صحي وان أو كا مساعدة خالكت في تشتي وتأمين مادي وان مثلا يكيد بعده بجينا قال حقي نزل شلو خوا تأمين كمش عليه صحيفة وبنقل الحقيقة ما تشتي وساني في Ausbildung كرا قال شلو صدفي
و3 سالا طوله سالا بریز لام 1005 یورو دگری سالا 2105 یورو دگری سالا 1230 یورو دگری پشتی که زمان اوس بدون خلاص کرد 10200 یورو حتی 10500 یورو براتب اسلام وقتی که زمانو دست بشغل اوس بدون که پنجه آلتن بفلقا و آلتن بفلقا غين مساعده وانه بحمل المازن زامتك وكا الحمود شتي زام مساعده وانتك و كزام المستشفى واندا وبكا كزام الالتن هاي ما واندا وبكا وكا الفان هاي ميت كا بحمل المازن تيدا وقف الوقت ديسا 3 سالا طوله وغير شو لابشو زام مرضي مثلا وقف الالمانيه دا قالك دفين جوكي كرتيكا هو يكي هاوب شو لابشو سيكل بالهبه في قبول بكن يا كرتيكا يكسر كحماز كزامي خرد بك كتك شهاده البازلمانه بكرت زعما قبول بكن بس برقلك دوساش المانيا رادفين راتبي وانشدا السالا بريده 1140 سالا 2200 سالا 1300 پشتی که زعما اوسبیلدون خلاص کرد 1400 یورو حتی 1700 یورو برات بزنه اوسبیلدون که چاره پلیسیست او پلیسیستین او چرا چه شغلی که و نامو پلیس و دیدینا که چه شغلی کن مثلا وقع حقوق او كان هاد دواكر اشر وبي فاتشنيات شتك وثانيه كالمالك اهمال من الكدربي يا وقت انها ازدحام ودرجه شي ويات شنو او منع التجوال وشنو كر بوليس ودرجه ساجيكن وقع اورنون غشتون اورنون كاف اوتكن وغير شو لبشو سيرات في وجد سالا حتى بسي سالا طولي وراتب الاوس بالنودا تقريبا 1600 يورو السالا بريدو سالا دوجد 10000 يورو سالا سيجد 10600 يورو تقريبا زام تجري باش تيجا زعما اوس بالدون خلاص كده 1100 يورو حتى 1800 يورو برات بزلا اوس بالدون كسيه شيفس ميشانيكا او شيفس ميشانيكا غين افزام بمصلحي باخره وسفينه وان اسه سالا طوله وغير شو لبسو زعما ندري سالا بريز لام 1020 يورو ادغري سالا 2207 يورو وسالا 3706 يورو زعما تجري باش تيجا زعما اوس بالدون خلاص كده 10200 يورو حتى 1700 يورو برات بزلا انا اوس بالدون كده دو او هري بتريكا زعما حق بتجري وقت زعما اوس بالدون تشيتكا فلوكلوتسي او فلوكلوتسين وقت افيكا مثل مطار واندا زعما وقت كتاره رابو وقتی که تایره داحت او که مسئولیت زلمه و ازلام با وان نری کی با کرته مثلا با این مناسبش که تایره بفریوان یعنی اف مسئولیتی و السر زلمه وقتی که زا او که ابیتواج ویرادی برگلک مسئولیتی از اتیده و گل حق جیتی ده وجد سالا تبسي سالا طولي وقتی که زلم اوس بیلدم چتکا السالا بريده 1105 یورو دنزلامه و سالا دویده 1105 یورو حتی 4000 یورو برات بزلامه و سالا سیده 4000 حتی 590 یورو برات بزلامه پشتی که زلم اوس بیلدم خلاص کرد 7000 یورو حتی 975 یورو 9705 یورو برات بزلامه افاوس بیلدم گلکی قنجه وطبعا لازم فيزياء ورياضيات او جياس فيلم دفين لازم لام تاخذ له انجليزيه زعما هبي طبعا زي معلومات هم قاش برك ما صندوق الوصف ده هم كان لي مير او فيلم كهري بري سايقات عاره في هري بري كجيب لنتر بخغرتي ما فيديو كل سيرفي كرا تشكلو سيرفي اوس فيلم كرا وهموتش من سراغوتو تشوزام اخوا وكا فينانسيون كتشوزام حقتي نقطه زام في اوس فيلم كدا وكا تفاصيل همو من سراغوت بون وتشتش زلام مرض فيلاز لام تشتش دي خرد بي هقول سيرفي رابطي ليدا هونشن وي فيديو ام نيرن و وكا كزمان نو دست باوس فيلمون زي بس راتب شوارا بيجي وقت كزمان نو دست بشغل كر وكا الس كوبيلوت 5400 يورو راتب زعما و كزام كابتن بي سايقه دارا بس كابتن برتباوي 11500 يورو براتب زعما ومحاولات از وانا اوسبيلدون كهم كشوار ما فيديو كده كرتي فيديو تشك دريج بوجي بس يعني من ديا هرجز فيديو كتشبكم ومدياس وانا هم كشوار بيغرابيشم والفيديوهات ده ازيل صار وكا وظيفه هرج شيتريج مستقبل را اوكم بس اوسبيلدون كت المانيا اتقاج تربون فجاء المستقبل ده هرج شيتري طبعا هناك وظيفه مثلا كرتي حتى 10 سال دي او وظيفه نبل دوسحين وكما زي سايقه فان شتراسن بنا سايقه قطار وكاف اوسبيلدون خطر من المستقبل ازي فيديو كتشيكم وكا وظيفه هرج شيتريج مستقبلات ويا مجال هرج شيتريج مستقبل هكا في هون فان فيديو ايش جوهنا شنو هون بر فيديو هم مقابل انا لازم هون اشتراك بكن هون جرسه بك دا وقت فيديو نشر كرج ورا بي وبخاطري وهذا فيديو كدي